Achá, ten má dí gajig mingún ya ish nosh más tom jarul ga pirat temes tom adarul ga pirat temes gormendit ga pirat temes ajen más achá dog ay posin to chá mar chá mar puri deken kames ken ga deken agam eso beyemes dí gajigún ya ish nosh hawe toman adarul pirat temes gormendit pirat temes tom jarul pirat temes Man jeg nu jeg man sad de mian a makan sa machat ana duk makan tha so ana makan jeg ka jam ben u jo pai sei ka de uske ek pote kan kuli kon tiu so us man jeg te khal ta dei du padenen jeg ga jeg min gun jai ni ma akhir asman ki pat bulun jeg ga min gun jai ni acha ma sana government piyatimiz imam imam ni azarol piyatimiz اچھا مس تین کیاس بوسن ٹرین تو بے مس ایک اندا تک مس تھے کہ تو مس انو پڑھار مو گو تو گڈی مس زمین ایک دولا مت کون پیسہ ایک دولا تو مس یہ نہ یہ کہ تم تم ما کیاک انا اسمان نہیں دیم کون دیم اخر کم بود تم بود کیاک بوسن دیم کیا مس انو یار تے ایمانی مہربانی ہے نہیں من خاچا گا دے کہ من جے گا تھے کہ فاتو گورنمنٹ دے پیار تھنس ما جے نہ تو یہ کہ تھے اتیم سے وان سے کہ مت تو ایسے کہ شکر ادا تھے میں زفر مما سے کہ تو ایسے کہ شکر ادا تھے میں ہر ایک مت ٹھیک ہے بکس مت ٹھیک ہے کہ مت تو ایسے کہ شکر ادا تھے میں اخر می گون گئی نہیں بھی اچھا گورنمنٹ سے کہ مس سات دے کہ مس لائی بڑی شکر ادا تھے میں اچھا وزیر اعظم کا وزیر اعظم کا من دو مس لائی شکر ادا تھے میں تین کا مت دو مس تو من کون دوں گوں جو پھاٹ تھا اجا کو دے پیسہ مت دو زمین